سلام كمي تعلو تخطلتي فنوي اري تي في نلومي سوني 28 لكاتيت فرق معلتن فرعان استدالو زينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زعدم خالد محمد برهان بغنج نطبطات خفلم منيستر فتحي فوزية هاشم وكلت حزبن اكلات منغستن زوباغاش باركا زتيا أبزوب عن سبا نحدث أم حدرت خوابي مستعماماتو من سلطانو من زلالي مبرهة توهيبو أبزوب دوبا وقيح بحري أقلقوت حكمنا المصباح زتبابع سراح تعاميمو سمين كوريا زكايرو توفتنا أكل نايتي أم معبال ناي سليان ده أساسن ساتلايتات تقبرو زلا وفرو مخانو فليتا أبقو طبا سينغابور تخسيت زلو زغبابه نواغا حلقتي كم زنهارو تحابيرو ኣብ ባርሴሎና ኣብዝተኸፍተ ኣህጉራዊ ዋዕላ ቴክኖሎጂ ፍርያት ሓምሻይ ወለዶ መራኸቢታት ዓብሊሉ ዝርዝር ዜና ሚኒስተር ፈውዚያ ሃሽም ካብ 23 ክሳዕ 25 ለካቲት ኣብ ከተማታት ኣቁርደት ባሮንቱን ተሰነይን ምስ ወክልተ ህዝብን ኣካላት መንግስትን ኣብ መስርሕ ኣገልግሎት ፍትሕን ናይ መጻኢ መደባትን ዘትያ ብዛዕባ እዚ ዝተዳለወ ጸብጻብ ወኪል ኤሪና ቀዳው ተወልደን ዘዳለወ ጸብጻብ ገረ መስቀል ገረዝጌር ከወርወዩ ሚኒስተር ፍትሒ ፈውዚያ ሃሽም ኣብ መስርሕ ዘሎ ኣገልግሎት ፍትሒ ብምግምጋም ክብርታት ሕብረተሰብ ማእከል ዝገበሩ ኣገባባት ኣፈታት ሓግርጭት ተዓቂቦም ናብ ወለደታት ዝሰጋገሩሉን ምስ ዘመናዊ ኣገባብ ኣወሃባ ፍርዲ ተጣዒሞም ዝቕጽሉሉን ባይታን ምፍጣር ኣብ ዝሕግዙ ዛዕባታት ዘተይ ርክባት ምስ ወከልቲ ህዝብን ኣካላት መንግስትን ዞባጋሽ ባርካ ኣካይዳ ዕላማ ናይዚ ካብ 23 ክሳብ 25 ለካቲት ኣብ ከተማታት ኣቁርደት ባሮንቱን ተሰነይን ዝተገብረ ርክባት ብቐንዱ ልኡላውነት ሕግን ምርግጋጽ ብሚኒስትሪ ፍትሒ ዝወፁ መምርሕታትን ሕብረተሰብ ዝጥቀመሎም ኣገባባትን ከመይ ስጉሙ ከም ዘለዉ ብምርኣይ ስኒትን ውህደትን ሕብረተሰብ ዘውሑስ ጉዳያት ብቐረባ ዘደቅስን ንክብርታት ኣፈታት ሓግርጭትን ምክልኻል ገበናትን ቀዳምነት ዝህብ ኣገባብ ከም ዝህሉ ምግባር ምዃኑ ሚኒስተር ፈውዚያ ገሊጻ ክሳብ ምምሕዳራት ከባቢ ዝወርድ ከም ዝሰረቱ ንጥፈታት ፍትሒ ዝከታተል ኣካል ምቋሙ መርኣያ ናይቲ ህዝቢ ያታዊ ክብርታቱ ዓቂቡ ኣብ ቀረብኡ ጉዳያቱ ዘደቅሰሉን ርትዓዊ ፍትሓዊ ኣገልግሎት ዝረኽበሉን ባይታ ንምጥጣሕ ዝካየድ ዘሎ ጻዕሪ ከም ዝኾነ እውን ኣረዲኣ ሚኒስተር ፈውዚያ ብተወሳኺ ሰብኣዊ ክብሪ ዘማእከለ ሰላም ርግኣትን ህንጸትን ንምውሓስ ዝካየድ ዕማም ምኽባር ሕጊ ኣብ ጽላት ፍትሒ ንዝነጥፉ ኣካላት ጥራይ ዝግደፍ ዕዮ ከም ዘይኮነ ብምጥቃስ ንሓፈሻዊ ኣሰራርሓ ስርዓተ ፍርድን ንተራን ስልጣንን ሽማግለ ዕርቅን ዝድርዑ ኣብ ውሽጢ ሕብረተሰብ ዝተኸስከሱ ተመክሮታት ብምድላብ ሓሳባት ህዝቢ ብምእካብ ዝተመሓየሸ ፍርዳዊ ኣገልግሎት ዝሰፍነሉ ባይታን ምጥጣሕ ኣብ ኩለን ዞባታት ተመሳሳሊ ርክባት ክካየድ ምዃኑ ገሊጻ ተሳተፍቲ ብወገኖም ክሳብ ሕጂ ዝስራሓሉ ዘሎ ኣገባብ ብሓፈሻ ክሳብ ምምሕዳራት ከባቢ ዝወርድ ኮማዊ ኣብያተ ፍርዲ ድማ ብፍላይ ኣብ ምስፋን ፍትሒ ልዑል ኣስተዋፅኦ ከም ዘለዎ ብምጥቃስ ሕብረተሰብ ዝጥቀመሎም ኣገባባት ኣፈታትሓ ግርጭት ኣፍልጦ ክወሃቦም ንሽማግለ ዕርቅን ኣብ ምስፋን ሕግን ዝነጥፉ ኣካላትን ስልጠና ክወሃቦምን ምክትታል ክግበረሎምን ከምኡውን ንቕሓት ሕብረተሰብ ኣብ ሕጊ ዝዕብዩ መደባት ብሰፊሑ ክትግበሩ ዝብሉ ርእይቶታት ኣቕሪቦም ኣመሓዳር ዞባ ጋሽ ባርካ ኣምባሳደር ማሕሙድ ዓሊ ሕሩይ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ጎንጎንቶም ብኮማዊ ኣብያተ ፍርድን ካልኦት ናይ ፍትሒ ኣካላትን ዝውሃብ ኣገልግሎታት ብርክት ዝበሉ ጉዳያት ብሽማግለ ዕርቂ ነባሪ ፍታሕ ይረኽቡ ከም ዘለዉ ብምግላጽ እቶም ብሽማግለ ዕርቂ ዝድቅሱ ጉዳያትን ኣብ መፍታሕ ናይቶም ጉዳያት ዝዋስኡ ጸለውቲ ሰባትን ኣፍልጦ ተዋሂብዎም ብግቡእ ክስነዱን ከም መወከሲ ከገልግሉን ኣተሓሳሲቡ ኣብ ዞባ ዓንሰባ ካብ መፋርቕ ወርሒ ጥሪ ክሳዕ 20 ለካቲት 2022 ኣብ ዝተኻየደ ምርጫ ንዝተዓወቱ ኣመሓደርቲ ከባቢ ኣካየድቲ ስራሕን ኣነባበርቲ ዓድን ምስ ዕማማቶምን ስልጣኖምን ዘላሊ መብርሂ ተዋሂቡ ኣመሓዳር ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብድላ ሙሳ ብ1721 ከምኡ 22 ለካቲት ምስቶም ሓደስቲ ኣመሓደርቲ ኣብ ዝገበሮ ርክብ ብመንግስቲ ምምሕዳር ዞባን ንኡስ ዞባን ዝወፁ ኣዋጃት ፖሊሲታት መምርሒታትን መደባትን ምትግባርን ምክትታልን ካብ ቀንዲ ዕማማቶም ከም ዝኾነ ብምብራህ ንዝውሃብ መምርሒታትን ደረት ስልጣንን ብግቡእ እንተተኸቲሎም ኣብ ስሉጥነት ጽፈትን ኣድማዕነትን ስራሕ እቲ ዝድለ ውፅኢት ክርከብ ከም ዝከኣል ጽኑዕ እምነቱ ገሊጹ ኣመሓደርቲ ከባቢ ምስ ኩሎም ኣካላት መንግስትን ህዝብን ጥቡቕ ርክብን ናይ ስራሕ ምትእስሳርን ስለ ዘለዎም
ዝተሰከሙ ሓላፍነት ዓቢ ምዃኑ ዘዘኻኸረ ኣምባሳደር ዓብደላ ኣብ ስልጣን ኣብ ዝጸልሑለን 3 ዓመታት ትሕተ ቅርጺ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ኣብ ምጽጋንን ምክትታልን ብዕቱብ ክሰርሑ ተላብዮም ድልውነቶም ንውፉይ ስራሕ ዘረጋግጽቶም ኣመሓደርቲ ምስ ህዝቢ ተዋሂዶም ኣብ ልምዓታዊ መደባት ድርኺት ምፍጣር ከም ዝጽዕሩ ብምርግጋጽ ስርሖም ብግዜ ዝቕየስን ብውጽኢት ዝልክዕን ክኸውን ኣበርቲዖም ክሰርሑ ምዃኖም ኣረጋጊጾም ንሳቶም ኣስዒቦም ስሉጥነትን ጽፈትን ስራሕ እኹል ኣብያተ ጽሕፈት ክህሉ ሕቶ መጓዓዝያ ቆላሕታ ክወሃቦ ከምኡውን ዋሕዚ ሓበሬታ ዘየቋርጽ ክኸውን ዝብልን ካልእን ርእቶታት ኣቕሪቦም ኣብ ንኡዞባታት ሃበሮ ኣስማጥ ሓመልማሎ ዓተከሌዛን ከረን ዕላበርዕድ ሓልሓልን ሓጋዝን ኣብ ዝተኻየደ ምርጫታት ብጠቕላላ 80 ኣመሓደርቲ ከባቢ 80 ኣካየድቲ ስራሕን 478 ኣነባበርቲ ዓድን ተመሪጾም ኣብ ንኡዞባ ገለብ ግና ብሰንኪ ሰበኽሳግማዊ ህይወት እቲ መስርሕ ምርጫ ተደናጉዩ ከም ዘሎ ወኪል ኤሪና ሓቢሩ ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣገልግሎት ሕክምና ንምስፋሕን ዝነበረ ሕጽረታት ንምምላእን ብዝተኻየደ ጻዕሪ ወታዊ ውጽኢት ከም ዝተረኽበ ጨንፈር ሚኒስትር ጥዕና ብ24-25 ለካቲት ኣብ ዘቃንዖ ገምጋም ስራሕ ገሊጹ ወኪል ኤሪና ኣሕመድ ዳኒ መሐመድ ዘዳለዎ ዜናው ጸብጻብ ሻም ተወልደ ኣብቲ ሚኒስተር ጥዕና ኣሚና ኑር ሕሴንን ኣመሓዳር ዞባ ኣምባሳደር መሐመድ ስዒድ እማንታይን ዝተረኽብሉ ገምጋም ግዝያዊ ዳይሬክተር ናይቲ ጨንፈር ኣቶ መሐመድ አንዋር ኣብ ዘቕረቦ ጸብጻብ ኣብ 2021 ኣብ ክኢላዊ ዓቕምን ንዋትን ብዝተገብረ ዕብየት ኣገልግሎት ጥዕና ብዓይነትን ብቕዓትን ክብ ከም ዝበለ ብምግላጽ ብፍላይ ኣብ ሆስፒታል ዓሰብ ዝተዋደደ ኣብ ኣገልግሎታት ላቦራቶሪ ኤክስሬይ መምከንን መደንዘዝን ዝውዕል ዘመናዊ መሳርሒታት ከምኡውን ምትእታው ኣገልግሎት ፊዚዮቴራፒ ልዑል እጃም ከም ዘበርከተ ሓቢሩም بدرجة زبان نوس زباتاتن نأجلجلوت كتابة زوعل أخول قربات نموحاس كمتسرحن كموتسيتو حفشة وشفنا كتابة 9 شدشتن ميتاويت عدلا فيتامين إيه دما 8 ميتاويت كمزبت حز تغسى أتو محمد أنوار أب حزب سريت زلو لعل نقحتن مدقاف مشارختن أب معوات مدبات كتابة زمسقنا بركتو 5 نبرو آفليتم كم زمرحو سرع مدبات حبراو صريت أب كلن عدتات نمت التاون تتكامنت عين مدري نمسفحن بزتقبرت عرون بدرجة زبا 8 ميتاويت نايت مدب كم تتكبرم أب كل تشحن عسران حدن دما 10 ميتاويت عبيت كم زرعاية قاليتهم آتو محمد أنوار أب موداتا ترئيو قدأت المدتات بحفشة مخنشاب دك أنستيو دما بفلاي نمقتا قنات عري كم زحتت ترئيو حمام ويبو مالت هيباتايتس بي ونا غالبو خمزد ليو حابيرم مينيستر طعنا أمينة نور حسين أبز سمعتو قال زوادو باقح بحري نزلوو صفحات فحزبل أكمامتا عدتاتن دروت سقاتاتن أبقمت بمتاو زد تعم سرح زمسقن مخانو دحر متكاس تعنا حبرة السب بغد صالي تعرن سرحن زرقاقت سلازخونا أبتو زوبا زركبو مياوان بزترخب عوض كي تزانيو نزبر خوتي تعرم كحيلو بمزخار أبز عمت زي كتكبر بزعواز تتحزي مدبات مبرهيبام أما حدار زوادو باقح بحري أمباسادر محمد سعيد مانتاي بوغانو مدبات معبالن بلصقنان أو حسنت عنا حبرة السبس لازمركوس نزن مسمار من محدار زوبا مسكلم محاوراتو أدلاي دقف كم زقبر الرقاقيسم أبتي أقاطامي أبز حالف عمت أب مكل خال حمام HIV إيدسن مدبات قوسقواسن حابريتان عود سرح ذا السلاسلة مدبرات عنا تشلمن ኣብ ንዞባ ድባርዋ ካብ 1 ክሳዕ 3 ወርሒ ብሞያ ዝሰልጠኑ ልዕሊ 170 መንእስያት ብ25 ለካቲት ተመሪቖም ሓላፍ ሃማመተ ዞባ ደቡብ ኣቶ ግርማይ ገብሩ ኣብ ዝስምዑ ቃል ዕላማት ስልጠና መንእስያት ሞያ ጥሪዮም ነፍሶምን ከባቢኦምን ብእወታ ንምልዋጥ ዘኽእሎም ዓቕሚ ንኸጥርዩ ከም ዝኾነ ኣረዲዩ ኣብ ወንበር ሃማመተ ኣቶ ሳላሕ ኣሕመዲን ብወገኑ ኣብ ንዞባ ድባርዋ ንዝካየድ ውፅኢታዊ መደባት ምምልማል መንእስያት ብምጥቃስ ኣብ ካልኦት ንዞባታት ክስራሓሉ ምዃኑ ገሊጾም ኣመሓዳር ንዞባ ድባርዋ ኣቶ ፍረ ወንጌል ተክለ ሃይማኖት በወገኑ ንቕሓትን ዓቕምታትን መንእስያት ንምምዕባል ንዝካየድ ዘሎ ውሁድ ጻዕርታት ድሕሪ ምምጓስ ምምሕዳር ንዞባ ደገፉ ከም ዝቕጽሎ ሓቢሮም ተቀዳዳማይ ኢጣልያዊት ክለብ ድሮን ሆፐር አንድሮኒ ጂዮካቶሊ ዝኾነ ኤርትራዊ ናትናኤል ተስፋጽየን ዘውድ ዓወት ዙር ሩዋንዳ 2022 ብምድፋእ ታሪኽ ሰሪሑ زود 22 ዓመት ተቀዳዳማይ ነዚ ታሪኽ እዚ ዝደገመ ካብ 20 ክሳብ 17 ለካቲት ኣብ ዝተኻየደን 8 መድረኻት ዘጠቃለለን መበል 14 ዙር ሩዋንዳ 2022 ብዝዋህለሎ ግዜ እዩ
ተቀዳዳማይ ናትናኤል ንሎናይሎም ዓመት ዙር ሩዋንዳ ብ23 ሰዓታትን 25 ደቂቕን 34 ካሊትን ብምዛም ተዓዋቲ ብጫ ማልያ ክኸውን እንከሎ ብዩሲአይ ድማ 125 ነጥቢ ተዋሂብዎ ብዘይካ ናትናኤል ብሉጽ መንእሰይ ተቀዳዳማይ ዙር ሩዋንዳ 2022 ኮይኑሎ ኣብዚ ናይ ሎም ዓመት ውድድር ዙር ሩዋንዳ ምስ ክለባቶም ኮይኖም ዝተወዳደሩ ኤርትራውያን ተቀዳደምቲ ሄኖክ ሙሉ ብርሃንን መትከል ኢዮብን ኣብ ናይ ግዜ ውድድር ሓምሻይን መበል 12 ተርታ ብምሓዝ ውድድሮም ፈጺሞም ኣለዉ زخبركم تخطاطلتنا أهجروا زينة تحزنا دحر زحت صار من سجاجريت كل ملسينا بسنة سمحوا منقص سمين كوريا هجروت مع العسران شوعتن لكاتيت زكايدو توفتنا أكل نايتي أم معبال نايسليان ده ساسن ساتلايت تجبر الزلا وفر مخانو فليتهم لهم عسران شمونتن لكاتيت بمجدي وقعويت مدبر تلفزيونو أبزوت ومجلسي منقص سمين كوريا أبزوت تزتونشفة انتاي مخانو كمجلس تقطي بالهم بعسران شوعتن لكاتيت دو كوريان جابانن أبزوت ومجلسي سمين كوريا على 300 كيلومتر زونشف باليستيكا وميسايل كمزوتنتين حبيرا نيرن فتنس تخيلوا ميسايل سمين كوريا بمايات جابان كمزودقون كلتين هاجرات قليسانين سمين كوريا لعلفتنا دمتيز ونشوف ميسايل بمفتان أبل على أمريكان أبي آسيا زركبا مشاركتان شغلت كم سوات رد زفلات يوم أمريكا نتفتنتات نمكتا بزبل المخنيات أبل على سمين كوريا توسع قدا كم زو السنة تقاصد سبات سمين كوريا بتسقمتي كم زيت عقد قليسايا نيوكليساوي كلولا وسمين كوريا نمهدا أبكتشان 10 شمونتن تبقى دبلوماسياوي فتنة زتقاس وتسيت كم استخلفه سبات يتعصون أب كتبة سنغافور تخصيص زلوا زغبابة نهار واجه لختي بمسعاب عبلتهم من نبابرو زيكات التهاجر كبيت 95 فترة تجليتهم أتي كل تنت 400 كتبة وزغبابة أبز حلف 10 عامات كابست مزجبات زلع على مخانو تقاليهم بسنكت زغبابة دما كاب مزام زحلف ورحت الري واجانا دادب 25 ميتاويت كبيل اللهم سنغافور زد لي على تاوت ألوات كاب كالو تهاجرات أبز جبر التاو سلز مركوس وصح واجهات نسعات تقرب بمزراج حصرت مسيرة تاوت ألوات كيس عب سجاد كم زلوا يزحبر منقص سنغافور ممعر الراي شرفي ناي وصابات إرازر كوترر تسقمتات بموساد نهر واجه لختين مكو تصار فتنتات كم زكايدة يقلات أب كتما بارسيلونا إسبانيا قبل معسران شمونتن لكاتي تابز كان عزلو أهجروا على تكنولوجي أمداي تكنولوجي من رخبيتات تبتحين زلو معبالة بحفشة تكنولوجي من رخبيتات حمشاي ولدو مالت 5G دما بقندو زن صوارق في الرياض كم زغربة تقاليتهم أبزي دحري خستت كوفيد 19 فلما أوان هزبي بأكل كساتفو ازتفق دمرئيت زي تقالل وعلى كاب 4 كسع 16 حسابات كساتفو تثبيت كم زقبر أكايتو أميتهم أبزي كسع 3 مجابيت كفوت كوين وزيصنح مرئيت دو كوريا كوبانيا مفري تكنولوجي سامسونج حدث تنقص تليفوناتن لابتوباتن چايناوي كوبانيا مرخبيتات هوا ودما بسنك إجراتات أمريكا تسنخيلون زلو ناي تنقص تليفونات عداقو نمبروار بقللو أب أقلقلت زوعلا ناي حتمة ماشيناتن لابتوباتن أغريبو مالو بمسارات كيلاتات تعاودي چايناويان كوبانياتات مفري تنقص تليفوناتن تكنولوجي مرخبيتاتن أوبو يا أومين فيفون زلع على غالبو رخيبنا الله تمال عسران شوعتن لكاتيت هاب مبرعة وسناسن أستراليا زوقع برتوع زناب زسعة وحركات علغلق أبسبن نواتن زورو دخساراتات كم زايدة حبيرهم سمزي سيبلا ودحنة أستراليا لهم عسران شومونتن لكاتيت هاب زهاب ومجلسي توساقي برتوع زناب كوكع كم زخل مت ميت كونتات أير كم زلوح بمتكاس 10 ساعات أشعت وسختي نبرتي نايت خبابي نوحس كبابي كقعزوت إزازة محلاليفهم باتي تفتراوي حدا قال على 10 حمشجح منبر أبايتن تحت غرسن عنوات كم زوردو تقليت اللهم كفلات هاجر كوينسلاندن نيو ساوث ويلسن حلف خالق كبابيتات كم استهسيا زحبرو تصبصبات هطوز نايوان حدا قاد دنقاقية كم زاوجا فليتهم أب أستراليا كليما ونوت زتنكو حدا قاتات علغلغن بارع مرورن نازايد ممسو تصبصبات يقلصوهم أب تفراو مداي وتاو قسقاس تمزقب زلا تشاينا ب27
ለካቲት 2022 ሳተላይታት ብሓደ ሮኬት ከም ዝወንጨፈት ኣፍሊጣ ኣላ ቻይና ብሓደ ሮኬት ክንድዚ ዝቁፅሩ ሳተላይታት ክትወንጨፍ ናይ ፈለማ ምዃኖም ጸብጻባት ዝሕብሮም እተን ሳተላይታት ኣብ ዳህሳስ ኣከባቢ ብሓፈሻ ምቁጽጻር ማያዊ ኣከባብን مقطع حدقا بارع مرورن دما بفلاي زتكوره مصنعته اب مكياد كنطفا مخانن تفليطوم چاينا نزناي لو متل اخدم ميركا اب لونج مارش زتبهاله روكيت نايزون چفتن ساتلايتات قطري 409 بتيحلهم ناي غزا رسا مدبر طفر تدكن زلا چاينا كاب 2030 نطفراو مرمر كتعملوا لو وطينا خمزلا يحبر خبركم تخطاتلتنا نسعد تدالو زينا ومسنادو نمززام كاندنا تبتات خدق مالكم مينستر فتحي فوزي هاشم سوكلت حزبن اكلات منغستن زوباغاش باركازتيا ابزوب عن سبا نحدثت ام حضرت خبابي مسعماماتو من سلطانو من زلالي مبره توهيبو اب زوبادو باوقيح بحري اغلغلوت حكمنا نمسفح زتبابع سراح تعاميمو سمين كوريا زكايروتو فتنا اكل نايتي ام معبال ناي سليان دهساسن ساتلايتات تغبرو زلا وفر مخانو افليطا اب كتبا سنغابور تخسيت زلو زغبابن واغا حلقتي كم زنهارو تحبيروم اب بارسلونا اب تخفت اهغراو على تكنولوجي فريات حمشاي ودودو مرخبيتات عبنيلو نحجز تدالوه ناي تقرنيا زينا بستفتيمو دحانو علو